میانوالی کے نواحی علاقہ تری خیل میں نوجوان درزی کا نیا کارنامہ، ایک ہی ستھݨ پر جیبوں کی ہیٹ ٹرک کر ڈالی۔ درزی سے تین جیبیں لگانے کی وجہ پوچھی گئی تو درزی بولا، ہم کوئی غلام ہیں؟ آپ جتنے کہیں ہم اتنے لگائیں۔ درزیاں توں علاوہ بھائی ہر وݙے نکے کوں عید الفطر مبارک۔ کجھ لا اٻالے تھئے تے انہیں اڄے پورا چاند تکینا نی جو کن نال او دھڑا کریندن۔ گھوڑاں تے گھنٹہ گھنٹہ پہلو ہتھ رکھ کے ٻیٹھے ہن بھئی تکی ویا جو چھڑاں ہا۔ یار اگر باقاعدگی نال روزاں دے وچ سحری ٹائم ہی آپ پہلو جھٹ جڑ ٻہو ہا تاں اللہ ہی راضی ہونے ہا تے گھر آلے وی۔ اکثر بھرا عید تے اس کݨ وی کھڑا کھڑوک کریندن کہ بھئی لوکاں کوں پتہ لڳے فلاݨے چودھری دے گھر وی بندوق پئی ہے، حالانکہ اڳے پچھے کوئی سپ نکل پووے تاں اسے چودھری دے گھروں سوٹی نہیں لبھدی۔ دوستو، جتنے مسلماناں بھراواں روزے رکھین، اعتکاف ٻیٹھین، دعا ہے اللہ ہر مسلمان دی عبادت قبول فرماوے۔ انشاءاللہ ارادہ ہے اڳلی دفعہ میں ہی اعتکاف ٻہساں۔ اعتکاف دا ہک تاں ثواب ٻہوں زیادہ ہے تے ݙوجھا بندہ چنڳا بھلا رنگ کڈھ آندے۔ اے عبادت دی قدرتی تاثیر ہوندی اے۔ بندہ ݙیکھو اعتکاف توں اٹھائی اݨے نا، رنگ اچ فرق چیک کرو۔ کوئی لڳدا ہے اے اوہا ہے، کھاکھاں رتیاں، رنگ سلیٹی یار، منہ میلا، وال سلکی ملویر ہن۔ تیکوں عید تے کوئی تیل کریم لاوݨ دی ضرورت کونی، بس توں ہک دفعہ دھا کے منہ تے سنھا کپڑا ماریں چا۔ سارے بھراواں توں گزارش ہے، مہربانی کر کے عید پڑھݨ ڳئے کرو تاں تلے آنے پٹے کرو۔ بندہ گھروں کیڑھے حال تے چپل استری کروا کے مسیت اچ آندے تے تساں اتھے چڑھ چڑھ کے چپلاں کوں لبا بݨا سٹیندے ہو۔ بھراؤ، پرائی شے دا احساس کیتا کرو۔ جیویں تساں کوئی اپݨے چپلاں تے کہیں کوں چڑھدا ݙیکھو تاں ݙکھ لڳدا ہے، یار ہر بندے کوں ݙکھ لڳدے۔ بندہ ہر ویلے موچی کوں پالش تاں مرا نہیں سڳدا، اڳوں موچی عیداں تے ٻچاں دیاں ڈبوکاں توں ہی مندے پوندن، خالی برش مرا تے چتری گھندن۔ مسیرو، اڄ کل دے بدمعاشاں دی مثال ہی انہاں لیلاں آلی اے۔ اڳوں ہووے بندہ کوئی چٹے لیلے یار سیاݨا تے تکڑا تاں بدمعاشاں دی مجال اے جو نیڑے ہون۔ تے ہووے کوئی شودا اڳوں کاݨا گڈا، خالی شودے کوں نڳلے نیندن۔ او ماشاءاللہ، اڄ کل خیر دے لسی تے مرچاں آلے بدمعاش ہی دھلے تھی ڳئن۔ گھروں لسی تے مرچاں نال ٹکر ڈھینن تے روڈاں تے ایئں ٻرکے ݙتی تے انہیں آدمی آہدے ایرانی میزائل ہی بݨینن۔ دکانداراں توں گزارش ہے، اس عید تے پلاسٹک آلے پستول اتی تائیں ٻالاں کوں نہ ݙیوائے، جتی تائیں پیو کہیں کاغذ تے ٻال کوں دستخط نہ کر کے ݙیوے۔ انہاں لملاں کول عیداں تے خزانہ ہوندے کھلا ڈلا تے وت پورا زور لینن کہ او پستول گھناں جیڑھے دا چھرا اماں دے کن نال شوں تھی کے لنگھے۔ بھئی دکاندار حضرات، مہربانی کرائے انہاں کوں نہ ݙیوائے، ہر آنے ویندے ݙینہہ تولی کھلے ہوندے نے۔ ہر عید تے پتہ نہیں کتنے بندے کاݨے کر سٹینن۔ سارے بھراواں توں گزارش ہے، مہربانی کر کے پرامن طریقے نال عید منائے۔ ٻہوں زیادہ جوش اچ نہ آوائے، اکثر بھرا نویں کھیڑی تے نویں کپڑے چا پہن تاں گݙی انہاں دی چڑھ اسمان تے ویندی ہے۔ عیداں تے رش ٻہوں زیادہ ہوندے نے، ہنڈے شنڈے نہ بھڄائے۔ اے عید جئی خوشی تاں انسان کوں بار بار ملدی رہندی ہے، پر اے زندگی انسان کوں بار بار نہیں ملدی۔ ہر عید تے کئی جوشیلے نوجوان ݙیہدے ہاں جیڑھن کہ روڈ تے لتاں سدھیاں 90 ڈگری دے زاویے تے تھئیاں اتوں تے پئیاں ہوندیاں۔ ملازم طبقے توں اپیل ہے کہ عیداں دے موقع تے ٻالاں کوں کھلے دل نال عید ݙتی کرو۔ 22 توں 23 سال تک دے بندے دی اگر کوئی ملازمت کونی تاں تہاݙا حق ہے اس کوں کھلے دل نال عید ݙیو۔ اگر کوئی 25، 26 سال دا بندہ تہاݙا ایسا رشتہ دار ہے جیڑھا ٻہوں غریب تے مسکین ہے تاں بہتر ہے 50، 100 اس کوں چا ݙیو۔ ہاں، ہک دھیان رکھائے بھئی کجھ ٻال نشئی کریندے نے، نشئیاں تے عید نہ ونڄائے، اے عید گھن کے چا سگریٹاں پیندے نے۔